سبحان اللہ۔ یارو، شاناں حضور ݙکھائیاں ہن یا کائنا ݙکھائیاں ہن؟ خدا دی قسم، اماں حلیمہ سئیݨ فرمیندی اے، ہک موقع حضور دی 4 سال دی عمر اے، میݙی جھولی اچ ہن، ستے ہن، تے ݙٹھا کر، جیڑھے ویلے ٻچہ اماں دی جھولی اچ سمے، ول کیویں لاݙ کریندے۔ لکھ ٻال ہک پاسے، ساݙا مدینے والا لجپال ہک پاسے۔ میݙے مدنی اماں کوں بھاکل وی پیندن، منہ کوں ہتھ وی لیندن۔ فرمائے نے، اماں حلیمہ، اے رات دا میݙے بھرا ترلے ہوندن، سویرے کیݙے ویندن؟ آخری واقعہ، آکھو سبحان اللہ۔ فرمائے نے، میں عرض کیتی، محبوبہ، اے جیڑھیاں ٻکریاں گھدی کھڑوں، اے چریندن، رات کوں تاں تیݙے رلے نبھیندن۔ فرمائے نے، اماں، ولا فجری موقع ݙیویں، میں ای تیݙیاں ٻکریاں چراوݨ ویساں۔ پاک بی بی آکھے، سئیں، میں تیکوں ونڄݨ نہ ݙیساں۔ اماں، کیوں کائنا ونڄݨ ݙیسیں؟ آکھے، جݙاں دی تیݙی اماں کنوں تیکوں چا تے آئی آں، اماں آمنہ جݙاں میکوں ݙتے، آکھیس، حلیمہ، خیال فرماویں، آمنہ دا ایہو ہک سہارا اے، ایندا ابا دنیا توں گزر ڳئے، جݙاں ایندے ابے کوں یاد کریندی آں، ول جو محمد کوں تکیندی آں، ساری مونجھ بھل ویندی آں۔ یارو، اماں آکھے، ابا آمنہ دا سہارا اے، میں آہداں اماں اساں ساریں دا سہارا۔ فرمائے نے، سئیں، تیکوں ونڄݨ نہ ݙیساں، تتی وا لڳݨ نہ ݙیساں۔ فرمائے نے، اماں، نہیں چھکدی کھیر تیݙا ورتاواں، حق اماں دا کیوں نہ رساواں۔ فرمائے نے، سئیں، اڄݨ چوکھے میݙے حق رہ ڳئے، او جے تاݨی تئیں میݙے گھر قدم پایا نہ ہا، میکوں تاں ویلھے دے ٹکر ای ہتھ آیا نہ ہا۔ جݙاں دا میݙے گھر قدم پا چھوڑی، میݙی چھپری کوں عرش تک پڄا چھوڑی۔ ٻیٹھی آہدی آں تھیاں سرسبز فرید دیاں جھوکاں، ساہ جو خنکی چائی سوکاں، ننگ نہ ماون کھیر، مولا ماݨ وسایا۔ فرمائے نے، اماں، میں ضرور ویساں۔ سئیں، جے ضرور ویسو تاں ول تاں میں کائنا جھلیساں۔ فرمائے نے، جیڑھے ویلے سویر تھئی اے، آپ بھراویں دے رلے قطار ٻکریاں دی روانی کرائی اے۔ مسلمانو، جیڑھے ویلے جنگل اچ حضور قدم ٹکائی اے، جتنی ٻکروال ہن، ٻکری کوں چھوڑ تے لجپال دا دیدار کرݨ آئے۔ کتنی خوش قسمت ٻکروال ہوسن، جیندے سامھے خود آمنہ دے لال ہوسن۔ حضور سئیں مسکدے کھڑن، او ݙیکھ تے ٹھردے کھڑن۔ سرکار فرمائے، مارکا آجڑیو، اے پہاڑ دے اوروں تاں ٻکریاں چریندے کھڑو یار، پروں کیوں نہ ویندے؟ بھئی ڈھا تاں اوندا ہی چنڳا ہے۔ انہاں آکھیا، سئیں، نہ خود ویندوں، نہ تیکوں ونڄݨ ݙیندوں۔ او کیوں میاں؟ آکھے، سئیں، اتھاں وݙے وݙے نہر ہن، وݙے وݙے شیر ہن، جیڑھے ڳن نہ خود ولین، نہ ٻکریاں ولین۔ حضور سئیں فرمائے، مونجھے کیوں تھیندو، میں محمد جو نال۔ اوئے خدائی دا لجپال نال ہووے، اڄاں نی ول تیکوں وہم تے ملال ہووے۔ سبحان اللہ، زور دا آکھو۔ میں ڳالھ مکمل چا کراں۔ تساں 4 گھنٹے چپ کیتی ٻیٹھے رہیو تے سوندریاں ہݨ میݙی تقریر نظر جا۔ اللہ تہاکوں خوش رکھے۔ میݙے چاچو جان حضرت علامہ مولانا مفتی محمد اعظم القادری صاحب رحمت اللہ تعالیٰ علیہ، سارے ڄاݨدو جو اتھائیں آندے ہن تے ایجھا بیان کریندے ہن جو عاشقیں دا دل ٹھر ویندا ہے۔ ایویں ہے یا کائنا سئیں؟ تے اساں اوہا پیت پالݨ دی خاطر جو یار اے تعلق ہمیشہ جڑیا رہے۔ اے حافظ صاحب قبلہ دی مہربانی ہے، چاچا عبدالرزاق صاحب دی، جنہاں آکھے سئیں ہوں خاندان دے آون پئے جیڑھے اساکوں آ تے حضور دیاں شاناں سݨاون۔ ایویں نہ سئیں؟ اعظم صاحب قبلہ آکھن جو ہک جا تے میں کرݨ ڳیوم تے تازہ اڄݨ ٻیٹھم تے بندہ کن اچ آکھے، قادری صاحب۔ میں آکھیم، جی سوہݨا۔ آکھے، ڳالھ سݨ، تقریر چنڳی کریں، لیکن زور دا سبحان اللہ نہ کراں۔ میں آکھیا، وے کیوں سبحان اللہ نہ کراں؟ آکھے، اڳلے ݙیہاڑے جوان زور دا سبحان اللہ کیتس تے مچھے نکل۔ بھاویں تاں اوہا ڳالھ سݨی ودو تے ݙریے ودو، خدا دی قسم مچھے نہ نکلسن، درجے بلند تھیسن۔ نبی سوہݨے دے رنگے ہوئے سرکار فرمائے وے، اے خدائی دا لجپال ای نال ہووے، یعنی وہندے ملال۔ فرمائی جو رلے ہاں۔ فرمائے نے او تاں ݙر ڳئے نا، لیکن حضور دے ویر، حضور دے رلے پئے ڳئے۔ او جتنی آدمی ہن اماں حلیمہ کنے پڄ ڳئے۔ آکھے نے ڑی اماں حلیمہ، اڄ نہ چیچیاں ولدے نی ٻکریاں، نہ چیچے ولدے نی پتر۔ تیݙے مکی لال کوں جھل جھل تھکو۔ آکھے سے دامن پہاڑ دے پاروں، اتھاں وݙے وݙے شیر ہن۔ مسکے محبوب آہدے کیا تھی پیا جو وݙے شیر ہن۔ میں محمد دے وی اچے پیر۔ اماں اڄ جیندے نبی ولدے، اماں حلیمہ مونجھی نہیں تھئی، مسکݨ پئے ڳئی۔ پچھݨ والے پچھے، اماں، اساں تیکوں خبر غم دی سݨیندوں، توں مسکدی کھڑی۔ فرمائے نے وے ٻچے، جے اگر میݙا مکی پتر حنین دے نال اے، ول نہ غم اے نہ ملال اے۔ او تہاں سمجھی ودو شاید نکڑا ٻال اے، میکوں علم خدائی دا لجپال اے۔ اڑی اماں او کیویں؟ آکھے جݙاں مدنی کوں چاوݨ ڳئی ہم، جݙاں نگاہ پئی ہم، لب چلدی نظر آئی ہم، تن جھولی ہم، آواز آندی پئی ہم، اللہم اغفر لامتی، اللہم اغفر لامتی۔ میݙا ربا، میݙی منہ کالی امت کوں چھوڑ ݙے، انہیں دے گناہیں والیاں رسیاں تروڑ ݙے، انہیں دی بخشش دے وعدے میں محمد نال جوڑ ݙے۔ او جیڑھا نبی پینگھے کنوں امت دا ذمہ چا سڳدے، اوہو محمد میݙیاں ٻکریاں تے ٻال ای خیر نال ولا سڳدے۔ فرمائے نے جیڑھے ویلے، بس نعرہ نہ مار، سبحان اللہ زور دا آکھو۔ فرمائے نے جئیں ویلے عصر تھئی اے، میݙے دل وچ مونجھ آئی اے۔ میں آکھے ونڄاں تاں سہی، ݙیکھاں تاں سہی، لجپال کیوں دیر پیا کریندے؟ فرمائے نے قسم رب دی، جݙاں میں ٻاہر ونڄ، ٻاہر نظر ٹکائی اے، سدھی دید چہرہ محمد تے پئی اے۔ میݙے مدنی کریم اڳوں اڳوں جھوکاں لئی امدن، ٻال ای سلامت اے، مال ای سلامت اے، آکھو خدائی دا لجپال ای سلامت اے۔ فرمائے نے ٻالیں کوں ہک پاسے کھڑیندیاں، حضور دا متھا چمیندیاں، ول اندر ٻلہیندیاں، ول اپݨے ٻالیں کوں نکھیڑ تے پچھویندیاں، وے ٻالو حال تاں ݙیو، اڄ خدائی دے لجپال ٻکریاں کیویں چرایاں ہن، اڄ جھانگاں میݙے محمد کیویں ولایاں ہن۔ رو تے آہدن ڑی اماں، حقیقت محمد دی پا کوئی نی سڳدا۔ اتھاں چپ دی جا ہے، الا کوئی نی سڳدا۔ اماں جݙاں پہاڑ دے پاروں ڳیوں، نہر وی دھرکدے ݙٹھے سے، شیر وی بھڄدے ݙٹھے سے، اساݙی پھپھڑی کوں پھڑکار ہا، سوہݨے محمد دے منہ وچ لکھ لکھ مسکار۔ اساں ݙریے سے، حضور کول لیکا چا چھکے، فرمائے نے میݙے بھراوو ݙرو نہ، کڑے وچ پہیو، اے کڑا میں محمد دا ݙتا ہویا ہے، شیریں دی جرات نہیں جو تہاکوں نقصان پڄاوے۔ فرمائے نے اماں جݙاں کڑے وچ ونڄ کھڑے سے، اساں ہتھ جوڑے سے، ویرا توں وی کڑے دے اندر۔ در بحیا مسکن حضور۔ فرمائیندے، میݙے بھراوو، اوئے تلے وچ اوہو پہے جیڑھا محدود ہووے، جیندی حد لامحدود ہووے، جیندے خالق پڑھدا درود ہووے۔ اوئے جتھاں مرضی آوے، اتھائیں موجود ہووے۔ اماں اساں ݙریے سے حضور مسکن، لیکن قسم رب دی، جݙاں اساں ݙٹھے سے، پرے کنوں شیر دھوکڑیاں مریندے ہن۔ جݙاں مدنی دے نیڑے ویندے ہن، کانوا یسجدون لمحمد۔ اکھیں نال ݙٹھے سے، سارے شیر میݙے محمد کوں سجدہ کرے۔ یارو، ایمان نال آکھو ہاں، جیڑھے محبوب کوں شیر ہی سجدہ کرے، او سوہݨا محبوب تیݙا میݙا نبی ہے، ول ہوندے شان ٹھرسیں یا کائنا ٹھرسیں؟ موضوع تاں طویل ہے، لیکن وقت جو قلیل ہے، اتھائیں ڳالھ پئے ختم کریندوں۔ اللہ تہاکوں سلامت رکھے۔ نبی سوہݨے دے رنگے ہوئے۔